پيا يا ڪڏهن کان سلسلو هلايو پيا جي. جي الحمدلله سائين هي جيڪو آهي سن 2000 کان وٺي سڄي سنڌ ۾ اهل سنت وارن جي گهر اهل تشيع وارن جي گهر ۽ مان بار بار چوندو آهيان ته هي جماعت صلوات ڪاميٽي هن جماعت جو وارث سني به آ ته شيعو به هن جو وارث آ ٻنهي جي قرباني آ اسان سان شيعا سني سڀ ڪٺي آهيون ڇو جو قرآن چئي ٿو فرقا نه وجهو ته اسان هي امن جو پيغام آ رحمت للعالمين جي صلوات آ گهر گهر ۾ ۽ هي سائين اسان جو جيڪو محترم جناب واجب الاحترام عاشق رسول عاشق حسين سيشن ڪورٽ جو ريڊر سائين قربان علي سهتو صاحب جي گهر ۾ هر سا هر مهيني 24 تاريخ هن گهر ۾ الله جي محبوب نبين جي سردار حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي لک صلوات شريف پڙهندا آهيون ۽ سڄي دنيا جي مسلمانن کي مان سوشل ميڊيا تي ٽي وي چينلن تي اهو پيغام ڏيڻ ٿو چاهيان ته تفرقي بازي ختم ڪيو ۽ پنهنجي گهرن ۾ لک درود پاڪ پڙهايو. جنهن گهر ۾ لک درود پاڪ پڙهيو ويو اهو گهر ۽ اهي گهر وارا قيامت تائين هر مشڪلات کان محفوظ ٿي ويا. رب انهن تي رحمتن جي برسات وسائيندو. اهڙي رحمتن جي برسات جو ڪنهن فرشتي کي به اها بارش رحمتن جي ڳڻڻ جي طاقت ناهي. انشاء الله تعاليٰ هي اسان جو گهر گهر ۾ درود پاڪ پڙهڻ جو سلسلو 25 سالن کان هلي ٿو ۽ انشاء الله مرڻ گهڙي تائين محبوب مٺڙي جي حسين جي نانا جي صلوات پڙهندا ۽ پڙهائيندا رهنداسين.